On the 28th of May, the Allies achieve an important victory at Midway, breaking the Japanese advance in the South Pacific, as well as equalizing their naval forces with the destruction of 4 Japanese aircraft carriers. But in July 1942, Allied naval intelligence sounds the alarm. The Japanese have constructed an airfield on the largest of the Solomon Islands, Guadalcanal, from where they could continue their offensive. The Allied High Command draws up a plan to take the island, codenamed Operation Watchtower, the largest amphibious assault since the beginning of the war. But there is an important obstacle in their way, the island of Savo, located north of Guadalcanal. Island of Savo, همینجایی که ما الان خواهیم بازیش کنیم. The island is bristling with heavy artillery, protected in underground tunnels, safe from the attack of bombers. In these conditions, any landing attempt at Guadalcanal would be a massacre. The island of Savo is the key to Guadalcanal. برای گرفتن گوادالکانال بعد این جزیره رو ما خونسا کنیم. We've come to destroy the cannons, not the other way around. Let's examine the map. Okay, aerial defense, coast guard, lookouts, AA guns. اینا هم زده هوایاشونه. AA guns میشد آنتی ایر گانز. We'll surely find something to your liking. Damn, I think they've seen us. There. Nah, I don't think he's an enemy. He looks more like a castaway. و این یارو تو جزیره خداست. We should go and see who he is. Okay, let's go. این خیلی ردیه. مرحله از اینجا شروع میشه که بعد بریم با همین یارو جزیره یه نیتیف جزیره میگن چی میگن اینا که تو جزیره زندگی میکنن. بریم ببینیمش باش صحبت کنیم. خب آقا مأموریت هامون ببینیم چی هست. Objective ها Rescue the Allied Pilot. خلبان متفقین رو باید چیز کنیم، آزاد کنیم. Get explosives, destroy the guns. مواد منفجره رو پیدا کنیم و باهاش ضد هوایی، همین گانز منظورش فکر کنم آنتی ایر گان است، ضد هوایی رو باهاش از بین ببریم. Secondary objective ها چی هست؟ Contact the shipwrecked sailor, find the low torch in the sunken ship in order to open the bunken door. یه مشعلی از اینا که باهاش low torch، از این مشعله که زوب میکنن در باز میکنن. بریم جلوتر خودتون میبینیم. بریم اول با این داداشمون صحبت کنیم. خب That's it. Ready, sir. آها این چون منو دیده اینا میان جدی این کارو میکنن اگه دیده بشی. اوکی چه جالب. آها بذار ببینم چی میشه. That's it. Yeah. میاد. That's it. بذار اینم نارنجک بزنم چی میشه. اوه! Okay. ترکشید کشتی شاجی، دیدی؟ کشتیشون رو ترکوندم. آقا یه بار دیگه ریستارت میکنم برای اینکه مرحله رو تمیز بریم. من چون این دوربینه رو باید بردارم. اینجا زیر عکسونی علامت دوربینه. اینو که کلیک کنید دیگه شما رو نمی‌بینن. آره کشتی به یه نارنجک من بود، قشنگ به یه گوز من بود. خب همه اینا رو پیاده کنیم، صحبت کنیم با داداش. ایسا او این سرجنت ویلسون اف دی لایت بریگید لانسز دیویژن. آها شما نمی‌بینید، یه دقیقه واسه بیا. سرونگ اندر هر ماجستی کوئین ویکتوریا. کوئین ویکتوریا. آی دونت ریممبر مای نمبر. دید یو برینگ تی؟ میگه چایی آوردیم با خودتون؟ 20 سال منتظر چایی هم. Waiting for a cup of tea for 20 years. We're the last one that fell from the sky had no tea either. Ooh, now the demons have put him into sunk. Unlucky. This island, you know, my island, it's full of demons, you know. They respect me, but they'll skin you alive if they catch you. یه ذر رد داده یارو. Find the vegetation, don't you know, and they'll not see you. And you'll soon hear the thunders. There are thunders every day, you know. Thunders every day, you'll hear the thunders in the tunnels too, so you can't sleep. I'll help you with my trumpet if you can silence the thunders forever, you know. خیلی با کنایه صحبت میکنه. میگه جزیره پر از دیمنه، پر از شیطانه و صدای ثاندر میاد. ثاندر میشه رعد و برق فکر کنم.
اینجوریه که اگه کمک کنید که این صدای رعد و برق از بین بره، من کمکتون میکنم. پس آقا اینو که باش صحبت کردیم، کانتکت شیپرکت سیلر الان شد استیل د گلدن مانکی بلو اپ د فلان کلوز کانتکت فلان فایل د فلان استیل د کی تو د تانلز. آها یه تونلایی هم وجود داره که درش قفلم و بعد کلیدش هم بدزدیم. برو بریم. خب این سیلره به خاطر اینکه یه شورت پاشه و حالت مثلا بومی جزیره داره کسی کاری به این نداره. یعنی من الان مثلا میتونم بود دوام جلو اینا. خب میبینین این فقط جلب توجه میکنه، این کارش همینه. میاد اینجا شیپور میزنه، میشنوین یه ذره الان تو موزیک گمه ولی معلومه صداش. شیپور میزنه حواست اینا رو پرت میکنه. ما با همین قواسه میتونی مرحله رو شروع کنی. I'm going. شیپور میزنه حواست اینا رو پرت میکنه. At your service, huh? خب Let's go. خب ما از اینا شروع کنیم. What? Let's go. خب یه دونه دوتا الان این دوتا رو کاراشونو کردیم. حواسشو پرت نگردم. من اینو سینخیز اینجا رو برم. اینم نیبیره یادم. کاراشو بکنی. خب اینجا که کسی دید نداره، اینجا رو اصلا میتونم محرز برم. چاقومو کاش بردارم. اه این هست؟ چاقو بداش. چاقو رو برداشتم، سریع ببریمش کنار. جنازه ها رو کاراشو بکنیم. خب ممنون از کمک دوست عزیز. حالا میتونیم بقیه کرو رو هم اصطلاحاً بیاریم. آقا شنا کنیم بیایید اینجا. خب یه لحظه من یه چیزی رو تست کنم. اینجا که توی آپشنز میرین، توی کنترلز که میرین، توی جنرالز، اینجا افتح نوشته آیتمز آف اینترست. اینو از اپیزود یک بنده خدایی داشت میگفت آقا یه دکمه ای هست که نگهداری تمام اینتراکتیوها رو بهت نشون میده توی یه اتاق. الان فهمیدم افتح آنلاکی. توی اپیزود نمیدونم چندم که الان هستیم، الان ما اینو متوجه شدیم. خب الان یه شیپور بزنه، من با قواسه میتونم بیام. آها الان خوب شد. خب من الان اینو کارشو میکنم، تفنگشم برمیدارم، خودشم یه جای اینجا چال میکنم. البته اینو من میگم گرین بری بیاد، بعد اینم ما گرین بری تلفظ میکنیم در صورتی که گرین بری یا گرین بری درسته. یعنی تش نوشته میشه ولی خونده نمیشه. خب این اینو میبینه. یا ابرفرس. خب اینجا زیادیم. خب ما یه سیگار اینجا پرت کنی. ایشی ندید. میتونم اینم سینخیز بیام کاراشو بکنم. اینم ببندیمش، ببریمش. الان تقریبا پایین خالی کردی. از اینا اگه اینو بزنم میبینه. الان اینم ببریم اون و کارای اینم بکنیم. عالی. این کلید میلید نداره. اینم که ما رو نمیبینه، داره با دوربین نگاه میکنه. که این ایریا رو ما کامل تخلیه کردیم. خب فکر کنم همینجا بود دیگه. یه چیزی داشتیم که میگفت find the blow torch in the sunken ship. کشتی غرق شده، blow torch، مشعلی که باش در رو باز میکنه رو توی کشتی غرق شده باید پیدا کنیم. من اینجا بود اگه بپرم تو آب. لباس قواسی تنمه. ای یاب شیت. اینه سانکن شیپ. آه اینجاست.
اونجاست. اینو ببینیم چی رو میبینه. بریم صورتش. اوکی اینو کشتیم. میتونم برم آها این غذاها رو که میدی به ماهیا اینا دورت میپیچن هر جا تو میری، بعد دیگه کسی تو رو نمیبینه. میبینی این ماهیا الان جلو دیده اینا رو میگیره. من این غذاها رو که به ماهیا میدم به این درد میخوره. اوکی بریم این تو. اینه اینه این تورچ هست. آه فقط من الان جا ندارم، چی رو باید بندازم؟ یه چارخونه باید جا داشته باشم. آها الان برداشتم. بریم رو سطح آب تا اینا ما رو ندیدن. ما اون چیزی که میخواستیم رو برداشتیم. این قواسه رو ما قبل از هر چیزی باید بیاریم اینجا. این دستمونه اینو بدیم بهش. این یارو تورچرم میدیم به اومگذاره. خب حالا ما این تو رو نرفتیم، ما اینجا رو پاکسازی کردیم ولی این تو رو نرفتیم. ببینیم این تو یه دری باید باشه. آها خب اینو بیهوش کردیم. نه دیگه not today داداش، not today. تو رو مجبور شدم بکشم به خاطر اینکه دیدی منو. خب آها این افتح رو میبینی، میگیرم اینتراکشن رو نشون میده. یعنی من الان یه دونه همچین چیزی رو دارم. فقط توی این مواد منفجره داریم. اولین قطعه قاب عکسمون هم اینجا بود. این دوتا باید بیان که اینتراک کنن با اینجا. تو کوکتل مولوتوف تو بردار، باید نداره. دوتا مواد منفجره هم تو بردار، جا داری. خب این مواد منفجره رو بعدم میخواییم برای ترکوندن ضد هوایی ها. چیز دیگه برای این ترک نداره اینجا. در نتیجه خدافظی میکنیم با این اتاق. خب ما این راستیه رو رفتیم، حالا چپیه رو باید بریم. این اینو میبینه ولی این اینو نمیبینه فکر کنم. یه سیگار میندازیم اینجا. سیگار رو چی نمیبینه داداش؟ این رد نداره دیگه، مجبور شدم با چاقو کارو در بیارم. خب این یارو کجاست؟ این یارو هم اینجاست. اوکی توکی. اینو چی؟ اینو کسی میبینه؟ نه. بریم اینو تا جایی که میشه نکشیم دیگه، بیهوشش کنی. آقا یه نارنجک حرومه اینجا بکنیم به نظرتون؟ یه نارنجک نمک. کسی میفهمه؟ I was trained for this. Okay. با تفنگ و اینا مورس کشیمشون دیگه. فاز این که خیلی کماندویی بریم نبود. کسی نیست. نه کسی هم نفهمید. این تونل های زیرزمینی اصلا برشون مهم نبود. صدا نارنجک به اونجا نمیرسه. سینه خیز از اینجا بریم بیرون. این میبینه؟ این چی میبینه؟ این فکر کنم اینو نمیبینه. اینو ببریمش تو. آوردم تو اصلم. دست و پاتو بستم آوردم تو تونل زیرزمینی. بغل یه مش جنازه ول کنم. همینجا بپوسی. ببین اینا اینا مردن، این زنده است. این رفیقاشو ببینه مردن یه ذره اشکونه. خب تو هم همینطور. تفنگ تو بده به من. سیگارم برداریم. تو رو هم ببرم این تو. اینجا ولت کنم. اینو فکر کنم میتونم بکشم. اینم ببرم تو. نمیشه. آها میشه اینجا. تو این اینجا میشه چال کرد جنازه رو. خوبه. خب راننده هرم بگیم بیاد. اوکی دوکی. یه تله به کار اینجا. خب یه دونه نخ تله اینجوری هم به کار اینجا. آقا دیگه مجبورم کردن متاسفانه.
رادیو رو روشن کنیم، بیاین اینجا. آه این که با تله مرد. اینم با چاقو میزنیم. خب این میشه حالت بدون سرصداش. خب اینجایی که درش قفله اینجاست، میبینی؟ یه جایی هست تونلای زیرزمینی، گفته بود که steal the key to the tunnels. ما این steal the key رو نمیدونیم کجاست. میریم جلو و بعدن اگر کلید پیدا کردیم میدونیم از اینجاست. بریم بالا، ادامه مسیر رو بریم بالا. اینا رو کسی میبینه؟ او آره اینا رو هم میبینم. این ور چی؟ آه این ور هم این یاروه. خب من چرا این کار رو نمی کنم؟ There is a reason که اینو آوردن دادم به ما دیگه. بیا از همین ریشوه الان بعد استفاده کنی. بذار اینا روشنو برگردنه. Ready sir. What? Yeah. خب. What? Let's go. اوکی همزمان کشتمشون. با یکی از جلو اومدم چاقو کردم، با اون یکی چاقو رو پرت کردم. خیلی تمیز کشتمشون. خیلی تمیز کشتمشون. اصلا پشمام ریخته. این میره خودش از نزدیک چاقو میکنه، اون یکی چاقو رو پرت میکنه. همزمان من اومدم همزمان این کارو کردم که هیچ کدومشون نفهمه اون یکی مرده بره خبر بده. این ور چه خبره؟ این ور یه سری خونمون است. یه مسیره. این ورم یه مسیر دیگه است به این طرف. نردبون دست راننده بود. از اینجا میتونستیم نردبون بندازیم پایین. از یه آهایناش. از اینجا میشه نردبون انداخت. خب میتونیم اینو بریم پایین که کارها اینا رو هم بکنیم. این ور یه سری خونه داریم، اون ور هم یه سری خونه داریم. احتمالا این قاب عکسمون که عکس این رفیق کچلمونه اینجا یه عالمه هستی که شما پیدا میکنیم. اول چپ بریم یا راست؟ چپ باش بریم چپ. اینجا رو کسی نمیبینه، یکی این جلوه فقط اون میبینه. اوکی اینم ببریم اونور که حواس مواسشون رو پرت کنه. این اگر حواسش پرت بشه به اونور این دوتا رو میشه کشت. دواسه سه تا چاقو داره. شیپور بزن. Let's go. At your service. اوکی شیپور بزن. Right out. I'm going. شیپور بزن. Right out. اگه اینو بکشم چی میشه؟ I'm going. عالیه ها، یعنی تا اینجا عالی رفتی. اگه کسی ما رو نبینه تا اینجا عالی رفتی. الان اصل کاریا رو حذف کردیم دیگه از اینجا. یکی بود اینجاها بعد. آها اینه، یه چیزی بود اینجاها. بذار من اینجا یه چیزایی بود اینجا. آها اینه، اینهاش افتحه ها که میزنی اینا میتونیم آزاد کنیم. آه، این پایلت همون خلبان است. If you'll help me, I'd like to return the favor by taking you and your men off the island with the seaplane. این ما رو از این جزیره نجات میده با هواپیما. خلبان. They've tunneled under the island and have constructed a huge network of passages. There is the bunker with the anti-aircraft guns to the west and a communication room over the east hill. The official in charge is in there. He's the only one with the key to access the tunnels that will take us to the guns. جای کلید و این خلبانه به ما میگه. It'd be a pity to leave the island without a souvenir. There's a chamber near the communications room where they keep a statue of a monkey made of solid gold. میمون طلایی. I'm sure we could blow through the wall with explosives and take the statue with us. Although بعد دیوارو منفجر کنیم. The statue is like a symbol to the soldiers here. They believe they can't lose while they have it. این میشه این خلبانه که قرار ما رو نجات بده. هواپیما کجاست؟ هواپیما
این بره، یعنی خلبانه رو ما باید ببریم به این سمت، به سمت هواپیما. پس با یه ذره کارمون رو با سمت چپ یه دقیقه پاز میکنیم، میریم سمت راستم حتی نه، در واقع کاری که میکنیم اینه که این نردبون رو باید بریم پایین، بریم سمت این هواپیما که حداقل این مسیر رو تخلیه کنیم. این پایینه که قبلا کشتیم خدا رو شکر، نردبونم خدا رو شکر گذاشتیم که مسیرمون آزاد باشه. Let's go. Righto. I'm going. That's it. ای بابا سیگار چرا اون یکی دید؟ If you like. این داره بر میگرده، من این یکی رو میکشم. Yeah. احساس بکنم این میره بر میگرده. I'm going. On the case. چه عالی شد. اینایی که دم هواپیما کار میکنن هم اینا رو هم میتونیم بکشیم. Prepared. Yeah. نه ببخشید ببخشید من رفتم بیرون. I'm going. اوکی. این دوتا رو هم پشتیم، جنازه هاشون هم میندازیم تو آب. بسیار عالی، راه چیز رو خالی کردیم و در واقع راه این هواپیما رو خالی کردیم. خب ابجکتیوامون پس شد این و destroy the guns, escape in the فلان, steal the key to the tunnels. فقط دیگه که این کیه اینجاست، سمت راسته بیشتر این وریه، ولی خب ما میریم سمت چپ هم میگردیم که همه این چیزها رو دیده باشیم. یه سوال، ما اینو میشه بکشیم که اینجا یه سیگار من بندازم پاشه بیاد؟ آه پا میشه از اینجا میاد، یه تله نمکی اینجا میذارم، تله رو بذار اینجا این زیر که میخواد بعدا از نردبون بیاد بالا، خودت برو اینجا قایم شو. Right out. تو هم همینجا آروم بگیر، یه دونه سیگار الان ما بندازیم اینجا. Mine. این ببینتش بره دور بزنه بیاد. بفرمایید. یه سیگار ساده است. واقعا یارو سر یه سیگار از اون پایین اومد بالا. ببین سیگار با آدم چیکار میکنه. سعی کنید سیگاری نشید. بیا. اومد. چقدر خوب و تمیز کشتیمش حاجی. خیلی خوب کشتیمش. اینجا چیه؟ Agreed. از پنجره میتونم برم تو؟ همه اینا رو از یه گوشه میتونم تیر بزنم بدون اینکه کسی بفهمه. سیف بکنی. ماشاءالله همه رو زد. ما این خونه رو الان رفتیم دیگه، این یکی خونه رو بریم ببینیم چه خبره. نون ماین اینم بزنیم کاراشو بکنیم. آه چاقو ندارم من. اوکی اصلا بذار به قباسه بگم بیاد به این چاقوشو بده بدبخ که بتونه ای خاص ملتو چاقو کنه. من الان اینا رو میخوام تو بیهوشی یه انگولکی بکنم. آجونم ای جونم. حالا بریم سراغ این یکی خونه. اوکی یا ابر فرض اینا همه طبقاتی میزنن. این بالاییه خیلی رو مخه، اینم بریم کاراشو بکنی. این بالاییه هی با اسنایپ گود میزد. به نظر خیلی چیزی هم اینجا نیست. مای راحت شدیم، این اسنایپر رو کشیم راحت شدیم. چیزی هم نیست باش اینتراکشن داشته باشیم. یا هست یه چیزی رو دیوار هست. اینه عکس رو پیدا کردیم، قطعه دوم عکس رو پیدا کردیم. خب اینجا رفتیم، بریم بقیه خونا. اینجا دوتا هستن که باید کاراش رو بکنیم.
یا عرفز از همه جا میریزن هر دفعه. عجب مرحله سختی این. قشنگ دارم جر خوردن احساس میکنم. شایدم ما داریم اشتباه میکنیم، یعنی ما نباید الان اینجا رو بیاییم. به نظرم ما باید الان راست رو بریم. شاید بگی نریم، اون دیر به این نتیجه رسیدیم، ولی به نظر من دیر رسیدن بهتر از هرگز نرسیدن است. نظر شما رو نمیدونم. اینجا رو کی میبینه؟ این یارو رو باید حواسش رو پرت کنیم که این نبینه، که این دوتا رو بکشیم. میشه جفتشون رو چیز کرد؟ نه. بارش رو بزنیم دیگه آقا، این بهتره. یه ذره کثیف بازی کنیم دیگه، ولی به جاش سریع میریم. تموم شد. از نقشه کسی دیگه ای نمیخواست سر اون بریزه، هم اینا بودن. خب این همه خشابی که جمع کرده بودن به این درد خورد دیگه. قبول نداریم؟ الان بده اه چی دید منو؟ اونو اسکولو داداش بیا اینجا. اینا رو اینطوری بودن که خب خدا رو شکر که به خیر گذاشت، اتفاقی نبود. بلای قرار نیست سرمون نازل بشه. قشنگ مثل زندگی تو ایران میبوده. خب تا اینجا احساس میکنم خیلی با چاقو رفتیم دیگه. دوست دارم از این به بعد یه ذره مورستر کار کنم. اوکی. این همه خشاب جمع کردیم که کاراشو بکنیم دیگه. این از این کل اینجا رو تخلیه کردیم، حالا میمونه خونه هاش دیگه. اینه و این چیه؟ leave it to me. مین. خب این که یه چاقو بکنیم اش کنه، اینم یه چاقو بکنیم اش کنه، بیاییم پایین. گود. اینم هیچی نداره. بریم. اوه دوتا مواد منفجره اینجاست. خب ما همه اینا رو باید بدیم به این یارو بمب‌گذاره. همه رو زدیم کشتیم. آلردی به نظر نمیاد خیلی جا داشته باشه یارو، ولی خب چون که ما انیوی قرار بوم گذاری کنیم اینجاها رو، من میگم که یه دونه اینجا بکاریم، یه دونه هم دیگه اینجا باید بکاریم احتمالاً، یه دونه دیگه هم باید اینجا بکاریم. یعنی ما انیوی باید اینجاها بکاریم. یه دونه اینجا بود، یه دونه اینجا بود. این چیه؟ آه این اصل کاریه است فکر کنم. ما کلیدو فقط یادمون رفت. Steal the key in the tunnels. آره از اینجا باید بدزدیم. خودشه. اینه. رسیدم به اون اصل کاریه. همه رو بفرستیم این تو. Yeah. این چیه اینجا؟ ما رو میبینه؟ Done. ای سیف کنیم ببینیم با تفنگ میشه زد. راحت. نمیان از خونه های دیگه. Good. نه صدا نمیره بقیه جا. ساوند پروف ساختن این تونل های زیر زمین رو. ساوند پروف ساختن. به ترتیب درها رو بریم دیگه. آه این در اصلی است. این به کجا میرسه؟ اینم به همونجا میرسه. این همون دریه که بعد دیوارش رو منفجر کنیم بریم مجسمه میمون رو در بیاریم. از همین در بریم تو. Good. خب ما سریع واسیم این رد شه. اینجا رو خیلی دوست دارم یه جوری برم که هیچکی نفهمه، وگرنه میشه تفنگ گرفت به همشون. ما بریم از اون در بیاییم. بذار ببینم. Good. خب اینو که بیوش کردیم. Good. اینم بیوش کردیم. آها. این دوتا رو مجبورم بکشم، یعنی بذار یه کاری کنیم پس. I'm going. Let's go. چه همزمان کارهای دفتریشونو کردیم. حالا یه عالمه اینتراکتیو اینجا داره، باید ببینیم اینا چیان. از اینجا شروع کنیم. این کشوی این میزه یه باتل داره که به دردمون نمیخوره. آها این یه قطعه عکس کوکتل مولوتوف راننده هست. این چیه؟ آها فرست ایده که میتونم الان به خودم یا بقیه بزنم. اوکی. که نه. این یکی چیه؟
اینجاست. به به، یه چاقوی دیگه. اینه. آها، اینم یه تیکه دیگه از عکس. چقدر از عکس تر جمع کردیم؟ یعنی یه مقدار خوبیشو جمع کرده. این صندوقچه هست. کوکتل مولوتوف توش همچنان. اینجا هم یه چیزایی هست. آها، اینم یه تیکه دیگه قطع عکس. اینم یه چیزی هست. این اینو میشد سمیش کرد یادمه. آره. یه بطری سمی هم داشته باشیم بد نیست. خب آقا، الان ما استیل د کی هم انجام دادیم، کلیدو دزدیدیم، تورچ هم که داریم باهاش بخوایم درو ذوب کنیم قفلشو. حالا فقط میمونه که دیوار پشتی گلدن مانکی رو منفجر کنیم، گلدن مانکی رو بدزدیم. بدو بریم، این در آخر ما رو میطلبه. خب این در آخر، اینم هم همون دیوار است که بعد منفجرش کنیم. اه راستی این گلدن مانکیه ها، اینهاش گلدن مانکیو فقط این میتونه بلند کنه، بقیه نمیتونن بلند کنن. این چون زورش زیاده گلدن مانکیو بلند میکنه. یه بمب فکر کنم به اینجا بدیم. فقط من اگه اینجا باشه این میترکه. آره بذاریم پیش اینم باشه میمیره. یه ذره فاصله بگیریم. نایس. خب این دیواره ترکید، پشتش الان باز شد. ایول، اینجا رو ما باز کردیم. الان ما میتونیم اینو گلدن مانکی رو برداریم و به همراه این داداشمون بریم. بریم سراغ هواپیما. اینم ببریم بذاریم این تو هواپیما. یه دقیقه بچه‌ها، این گلدن مانکی رو دستش نزنید. این امانت پیش شما. ببین اینو من تو دست و پاتو میبندم، لختت هم میکنم که کارات بشه. مجسمه مانکی رو نگاه کنی هرس بخوری. همه ماموریت‌ها رو تقریبا انجام دادیم، فقط میمونه که این قاب عکس رو پر کنیم. این قاب عکس اصل کار ما. کجا بود که کلیدش رو نداشتیم؟ چت اون اوایل اینجاها. آها این بود. خب ما الان همه رو باید بیاریم اینجا. کلید دست گرین برایه. اوکی، یه چیزی رو میدو. آها agreed. Piece of cake. Piece of cake. Leave it to me. Just leave it to me. Safe can. Agreed. This is mine. چه اینو برداریم ببریم. اینا نمیبینن انگار خیلی، هر کی سرش به کار خودشه. گود. ماین. خیلی سوسکی. گود. اوکی، هر کدوم که سرش به کار خودشه کارش کرد. این چیه؟ نارنجک برای داداش. خب سولاخ این باز شده، همه میتونیم بریم. Let's get going. اینو بریم ببینیم چه جوریه. Good. اینجا یه نگهبان داره صرفا. Mine. این یکی چیه؟ آه اوکی، اینجا اصل راهه. Right. اینجا بعد این یه ذره کمکمون کنه. اینجا بعد این یه ذره کمکمون کنه. Yeah. What? شیپور بزن. تو شیپور بزن، من اینو سریع از رده خارج کنم، جنازه شو ببرم اون و با این ریشوه بعد کارش رو بکنی. آقای ریشو، تو دور میزدی؟ Now what? At your service, huh? نه؟ At your service, huh? بذار این بیاد سیگاره رو ببینه. At your service, huh? Yeah. چه خیلی ترتمیز. At your service, huh? چه اینم کاراشو کردیم. یه سیگارم بندازیم جلو این. آها. خیلی ترتمیز با کمک این یارو ریشوه کارو در آوردیم. آو اینجا هم یه چیزی هست. دون.
Uh-huh. Moin. خب ما بریم سراغ اینا ببینیم آژیر و خطر آژیر خطر به صدا در میاد یا نه. Good. اول اینو بیهوش کنیم. Moin. بعد اینو چاقو کنیم. بعد اینو چاقو کنیم. چه بدون آژیر خطر کار در اومد. آها. اینو بریم بالا ببینیم چیه. Good. این چیه؟ راه خروجیه؟ آه اینجا هم کلید دارم من. یا ابر فرض از وسط لونه شیر در اومدم انگار. یا هم اومدم بیرون پر آدم مادم بود. این بره میام بیرون اینو بیوش میکنم ببینم. That's it. Mine. اینم بزن. تا یارو نیومده سه نفر رو سریع استخراج کردم بیرون. گفتم یارو اومد کارهای دفتریش بشه. یه سیگارم اینجا بذاریم. اینجا اونجاییه که اون موقع یادتونه من میخواستم خالیش کنم هی. Right away, sir. نمیشد. اینجا خونه های این بره که ما بهش دسترسی نداشتیم. بذار ببینم اینجا رو من اگه با تفنگ بزنم چی میشه. Mine. همه رو بزنی. اه اینجا آژیر خطر باکش همه اینا مردن دیگه. خلاصه که اینا رو بعد دونه دونه با چاقو میزدیم ولی خب این مسیر سریع ترش. این چیه این جعبه؟ اینم بعد توش آه این یارو مال بموزاش که میسوزون باش ملتو. خب اینجاها رو من نرفته بودم. None. Good. برای اینجا رو نرفته بود. بریم یولو مود ببینیم. Leave it to me. خب یولو مود همه رو کشیم دیگه. Agreed. همه اینا رو بکشیم. یه ذره اینجا رو کثیف بریم. ایراد نداره. آها اینه. اینو که دیدیم اینم که دیدیم به جز این دوتا هیچ چیز دیگه نداره. همین دوتاست. شاید زشت. ایراد نداره. یه ذره آلاکی دیگه چیکار کنیم. بریم ادامه این کثافتکاری. اینجا رو میتونیم با قواسه بریم به جای گرینبری. رایتو. I'm going. Yeah. خب اینم ما کشتیم. اوه بازم یه عالمه در اینجا هست. خب ما اگه الان یه نارنجک اینجا بزنیم. I was trained for this. حالا اصلا میخوام ببینم چه چیزی داره. این همه ما خودمونو پاره کنیم. از نقشمون خیلی چیزی نمونده. فقط اینجاها یه سری آدمه که الان میریم اینجا هم کارشو میکنیم. اه این چرا منو خیلی به هیچ جا حساب نکرد. آها چرا منو به هیچ جا حساب نکرد؟ برم از اون ور دور بزنم. ماین میکشیمش. همه تیرم هم خالی شده. این خونه رو رفتیم توش. ماین اوکی. این چی داره؟ آها یه چیزی این پشت داره که میتونیم اینو ببینیم. آها اینم از این تفنگش هم اینجاست.
آقا یه سوال، من فکر کنم اگه به این شلیک کنم کل اینا منفجر میشن. یه حسی دارم که میگه کل اینا منفجر میشن. هیوی لیفتینگ ون الان بهت میگم. آها اینا رو همه رو منفجر کردم. اینم کاراشو کردم. اینم که اصلا اسنایپر داره. یه چیزی، یکی منو دید. کی دید منو؟ آها این کشتی است. الان تنها کاری که باید بکنیم چیه؟ این زیر چیزی نداره که بریم ببینیم. بریم توش چک کنیم. آها این یه کلید میخواد. کلید اینو کی داره؟ نکنه کلیدش دست. آها شاید در اینو میشه با این باز کرد. شاید. اوکی یه دونه من اینجا بگیرم. واسه یه دونم من اینجا بگیرم، یه دونم من اینجا بگیرم. That's it. یه دونه اینجوری بزنی. That's it. خب از هر دری بیان ما کاراشونو میکنیم. نایس. بریم تو اینجا چی داریم؟ آها کوکتل مولوتوف، چاقو، چیز نداشت؟ کتاب نداشت. اوکی. بریم این ور ببینیم این ور چی داشت؟ این ور. آها این ور کتاب داشت. آها. بذار اول با این بریم تو ببینیم امنه. آها. خب حالا با حواسه بریم اینو با چاقو بزنیم. I'm going. کسی دیگه اینجا نیست؟ نه. اینجا رو چک کنی. به به قاب عکس. اوکی این یکی چیه؟ اینم نارنجکی که بعد این ور داره. اینم که کتابه. هیچی کنم. قاب عکسمونم تکمیل شد. اینجا رو میبینین؟ این الو اگر بگیرم به این، اینی که از زیر آب ورداشتیم، این باهاش در رو میشه باز کرد. باش میشه در باز کرد. آها با این مشعله. آها رسیدیم به همون گرین بره. این بنده خدا برای همین نمیتونست در رو باز کنه، به خاطر اینکه ما با همین تورچه از اینجا در میومدیم. ما الان فقط مونده دیستروی ده گانز. این چارت ها رو ما باید بمب بذاریم. من فکر کنم بمب رو اشتباه گذاشتیم. اکچولی این چارت ها رو ما باید دیستروی کنیم که توی نقشه قرمز شده. این ستایی ها رو لازم نیست ما بزنیم. این یه دونه ای ها. یه دونه این، این یه دونه این، یه دونم این، آره یه دونم این. اینا رو من با بمب بذارم. اوکی الان همه رو میترکونم، مرحله تموم میشه. این که درسته. بقیه لطفاً برید به سمت هواپیمایی که قرار باش فرار کنین. یه دونه باید اینجا بذارم. کجا داره میاد؟ اون یکی هم اینجاست. قاب عکس هم که کامل تموم کردیم. عجب مرحله سختی بود جدی. خب بریم کجا؟ بریم بغل هواپیما. آجی اینم دوست دارم بهتره کنم. اینم دوست دارم کثافتم بهتره کنم. بودو بیا اینجا. اوکی بیا اینج. یک دو سه بهترک دیگه نه؟ آه یس ویژنش هنوز هست ولی خودشو کشتیم. ویژنش رفتش. ویژنش اوکی. بریم سمت هواپیما. هر چهار تا بمبمون جاش درسته. میمونه چی؟ میمونه توی هواپیما که ما کاراشو الان میکنیم. اینم بکشیم. اینو باید برم پایین. یه Now. اوکی. اینم با چاقو کاراشو کردیم. دیگه تو هواپیما که چیزی نیستش ما بخوایم اینتراکشن داشته باشیم باش. یه چیزی اینجا هست. برم پایین ببینم چیه. اوه ببخشید گوه خوردم. گوه خوردم. رفتم از هواپیما پایین، کوسه منو خورد. آخه مگه میشه همچین چیزی؟ اوکی میمونه رو هم که آوردیم با خودمون، تمام مراحل چکلیست شده. الان همه رو میزنم. یک دو سه چهار. دیستروی ده گانز انجام شد. اسکیپ. برو بریم. ببینین فرارشو.
اینجا دیگه پایین ده چت. جای هواپیماه موند. هواپیماشون بلند میشه و از جزیره ساوو فرار میکنه. نایس. سکندری ابجکتیوها رو همه رو گرفتیم دیگه. ولی اینا رو ستاره نگرفتیم که زخمی نشیم، پیدا نشیم، نکشیم ملتو. بقیهش خوب بود. همه ایریارم هم ویزیت کردیم. نایس. عکسم که کامل گرفتیم. قاعدتاً بهمون بونس میشن میده. بلادی آیلند. اچیومنت بلادی آیلند هم گرفتیم. جی جی.